عبدالرحمن جان، ترا شوق کدی بیتا؟ منا شوق بیتا فلم ءِ کشگ ءِ 1985 ءَ۔ دیمے شما چی پلاننگ ہے؟ شما چی کنگ لوٹتا؟ منی تمنا ہمیشی رفیق، منی برات، کہ ما درو بلوچ، پرچہ مئے گلف ءِ بلوچی، اچھا۔ شمئے پاکستان ءِ بلوچی۔ اچھا۔ ما لوٹیں یک فلم شر کنی بلوچی، آ فلم یادگار بیتی۔ ما واہ۔ درو ہور بئیں۔ علی عبدو، عربی ڈرامہ تو چچو لکھتا اور بلوچی تو چچو لکھتا؟ واللہ نتوان ما حسابش کناں، باز بنستا۔ ورلڈ نور ایپ ءِ تہا تو وتی پوسٹاں سنگتانی سرا شیئر کرت کن ئے۔ ایشی ءِ گوما تو وتی آڈیو، ویڈیو اور زپ فائل ءَ بھی شیئر کرت کن ئے۔ اے ایپ ءِ تہا ریئل ٹائم ٹرانسلیشن بھی است۔ ایشی توکا تو وتی میسجانا ہر زبان ءِ تہا ٹرانسلیٹ کت کن ئے۔ ورلڈ نور پیج ءِ تہا تو وتی بزنس ءَ شنگ و تالان ہم کت کن ئے۔ او ورلڈ نور گروپ ءِ تہا تو وتی فیلڈ ءِ مردمانی گونا رابطہ کت کن ئے۔ اے ایپ ءِ تہا شمارا وش تواریں وائس او ویڈیو کالز ءِ آپشن بھی گندگا ملی۔ گڑا زوت بکنے، ڈسکرپشن ءَ داتگیں لنک ءَ کلک کنے اور ورلڈ نور ایپ ءَ ڈاؤن لوڈ بکنے۔ السلام علیکم گلیں چاروکاں، منا رفیق بلوچ وتی پروگرام ءِ توکا شمارا ما وش اتک کناں۔ گلیں چاروکاں، ہر ملک ءِ توکا فنکار وشیں وشیں ایکٹر ہستاں۔ مرچی منی پروگرام بیگ عمان ءِ توکا ما عمان ءِ ایکٹر وتی مہمان کتگاں۔ کوئی تعارف ءِ محتاج نیاں، عمان ٹی وی آنی ڈرامہ بھی ہلیتگاں۔ واجہ علی عبدو، لک لک منتواراں تئی کہ تو منی پروگرام ءَ اتکے۔ عبدالرحمن جان، تئی بھی منتواراں کہ تو منی پروگرام ءَ اتکے۔ عبدو جان، اے شوق ترا کدی ءَ چہ بیتا اور ترا چچو ٹیم اے فیلڈ ءِ توکا؟ منا واللہ اول شوق چہ بیتا چہ کسانی ءَ اے چیز ءِ لاپا، لیکن چہ 1994 ءَ چہ ما بدی کت چیز۔ ماشاءاللہ۔ عبدالرحمن جان، ترا شوق کدی بیتا؟ منا شوق بیتا فلم ءِ کشگ ءِ 1985 ءَ۔ اچھا۔ او ما باز متاثر بیتگیں ہندی فلمانی سرا۔ اچھا۔ یک روچے ما گوشت، یک روچے ما کشیں یک فلمے، ما بھی پردہ ءِ سرا کایاں۔ اچھا۔ بلے وتی زبان ءِ، بلوچی زبان ءِ فلمے ما کشیں۔ واہ۔ اور ما کشت فلم۔ ماشاءاللہ۔ ہاں۔ علی عبدو، شما چچو فلم بنیتا؟ واللہ ما اگا باز، یعنی تقریباً گیش چی 20 و 30 فلم آں۔ آنگو استیں مئے چار فلم، لانگ فلم آں، ساعت نیم چہ 2 ساعت و نیم۔ و استیں افلام قصیرہ چی ما گوشیں پہ عربی ءَ، شارٹ، اچھا۔ افلام۔ اچھا، شمئے مشہوریں فلم چونیں انت؟ شمارا زیادہ فلم دوست بی، شما یار ایشی ات کو ما وش کار کتگ یار، شما بار بار بور بیتا ہمائی چارتا۔ یک فلمے ہستی نامنی مجبور انسان۔ مجبور انسان؟ ہاں، وہ ایشی ڈائریکٹر ہے۔ بلے چاروکاں، انسان مجبور ہے، کنٹینیو۔ اور ایشی ڈائریکٹر ہے منیر ابو سراج۔ اچھا۔ باز وشیں فلم ہے۔ اے فلم بھی ہستی یوٹیوب ءِ توکا، ہر یک توان چارتی مجبور انسان۔ اچھا علی عبدو جان، ڈائریکٹر بھی شما وتے تا، پروڈیوسر بھی وتے تا، رائٹر بھی وتے تا، کیمرہ مین بھی وتے تا، شما دگہ نیلے کسے بایتے گوت بھی توکا؟ تو ماگا نہ رسے، اگہ ماگا رسیتے حیاہم اللہ، ما چوشی یعنی کہتے ویلکم یعنی۔ فا مئے کر ہستے برات یعنی نام شاکر، طبعا شاکر بلوشی، شا یعنی سے فلم ماگا داتا، والحمدللہ یک فلم شا رستا یعنی جائزہ۔ عبدالرحمن جان، اے فیلڈ ءِ بنیاد تو ایر کت، تو درائیں بچک جمع کتاں، تئی دماغ ءَ چون سوچ ات کہ یار ما ٹیمے بہ بنیناں، فلم بہ بنیناں؟ چہ 85 ءَ ما ترا گوشت ما فلم کشتا، فلم ءِ نام ابو، ہاں۔ مئے میتگ ءِ بچک اتاں، یک کیمرہ گون، تو زانے آ زمانہ ءِ کیمرہ چرس کیمرہ بیتگ۔ ہاں، بلے چاروکاں بالکل آ زمانہ ءِ کیمرہ، اے کیمرہ تو شے ماشاءاللہ پورا پپیا ءِ باغ ءَ، یعنی کہ کسانیں کسانیں کیمرہ اتکگ۔ پہ ہمے کیمرہ ءِ گوما یک فلم، ہمے فلم ما شر کو، فلم ءِ نام ابو۔ اچھا۔ 7 روچ ءِ توکا فلم پورا بی۔ ہاں۔ وی سی آر ءِ زمانہ ءَ۔ وی سی آر۔ آ ٹائم ءَ سی ڈی نہ بیتا۔ اچھا۔ فلاش نہ بیتا۔ فلاش نہ بیتا، ڈی وی ڈی نہ بیتا۔ بالکل۔ بلے چاروکاں وی سی آر ءِ دور باز وش بیتا نا، ہر کسا وی سی آر بڈے سہ چار کیسٹ ءِ گونے روگے۔ اچھا علی عبدو، شمئے دونانی لوگ قریب آں یا دیر آں؟ نہ واللہ ما دیر دیر نشتگیں۔ پیسرا کسانی ما نزدیک بیتگیں۔ من چو دور بدل بیت، درست است کہ وت سیر کو چک بیت، او دیر دیر بیت۔ واہ۔ او دیر دیر۔ گلیں چاروکاں، انچو کہ منا مجید ءِ ایپیسوڈاں توکا علی عبدو، عبدالرحمن، اے دوئیں بھی انچوش انت۔ گڑا شما چون ہور بیتے تا؟ شمارا گواتا ہور کو، کسی ءَ دکا دات؟ شما چون ہور چون بیتے تا؟ کسی ءَ شمارا لچینت ایل پی ءِ گنا وجہ چی ہے؟ بس اے نصیب ءِ خبر ایں۔ یک فلمے ما کشت، فلم ءِ نام تماشا۔ تماشا۔ او فلم ایشی ءَ چارت، ایشی ءَ باز پسند بی، گوشی ما لوٹاں ملاں گوں اے بچکاں۔ واہ۔ او اے چہ منا پیسرا منا زانت ایں۔ ہاں۔ ما یک ٹیمے توکا فٹبال لیب کتا بیتا۔ واہ۔ فشی ءَ گو وتی براتا گوشی، اے بچکاں ما زاناں، ما لوٹاں گوں اے بچکاں ملاں، اے ٹیم ءِ بچکاں تماشا ءِ۔ ہاں۔ ہمیشی اتک مئے گورا، گورا ما ہور بیتیں، یک دست بیتیں، بازیں فلمے ما کشت۔ گلیں چاروکاں، علی عبدو یک شریں رائٹرے بھی، استال اشیا ایپیسوڈ بھی داتا، جیسا کہ رفیق ہمسائگ، رفیق 420، بازیں ایپیسوڈ شیا مارا داتگاں۔ علی عبدو، تو وتی اسٹوری نا وت لکھے یا دگرے شمارا داں؟ ما وتی اسٹوری گیشتر وت لکھیں۔ میں یعنی گروپ ممبر نشتنتش کہ منا و استاد عبدالرحمانی و منیر ابو سراج و عادل و احمد لور دتل پیسرا نبستگ۔ اشان بازی اسٹوری ما وت نبستگش۔ لیکن ما ترا چو پیسرا گوشت، یعنی میں کرا نوکی رائٹر ہستیں، ہاں۔ ماشاءاللہ، ہاں۔ ما گا دو فلمی داتا، شاکر لوشی۔ فانشاءاللہ تعالی شبی سیمی فلم گما گا پیداک انشاءاللہ۔ اچھا۔ علی عبدو، تو خالی عربی لکھے، خالی بلوچی لکھے؟ ما عربی و بلوچی نویساں۔ دوئیں؟ ہاں۔ واہ، گلیں چاروکاں، بلائیں کارے بے۔ یک بلائیں پدا برے کناں کہ علی عبدو ماشاءاللہ اسکرپٹ مسکرپٹ بھی وت لکھی۔ علی عبدو، عربی ڈرامہ تو چچو لکھتا اور بلوچی تو چچو لکھتا؟ واللہ نتوان ما حسابش کناں، باز من نویستا۔ پھر بھی؟ عربی ڈرامہ واللہ، یعنی کہ ڈرامہ عربی کمتر چہ بلوچی ڈرامہ چہ من نویستگاں، لیکن عربی ما اسٹیج نویستا، اسٹیج پروگرامز، یعنی ما باز نویستا تقریباً چی 1994 چی من نویستا بیتا باز۔ اور بلوچی وقت ماتکاں گروپ، طبعاً پیسرے گروپ نام بیتا تماشا و جنون۔ رندا ما بدل کت تماشا جنون کت فانتازیا 12۔ ان فانتازیا 12 میں گروپ نامی تقریباً گیش چہ 20 فلم ما نویستا، الحمدللہ۔ ہاں۔ اچھا عبدالرحمن، تئی گروپ علی عبدو رندا اتکا، سارگی تئی گونا کئے کئے بیتگاں؟ منی میتگ ءِ بچک بیتگاں۔ بی بی من گوشاں کہ انی ناما بگوش کہ گلیں چاروک بزاناں کہ شمئے گروپ ءِ توکا اے ہی مردماں۔ منی میتگ ءِ بچک بیتگاں، ما پیسرا مترا نشتہ بیتگاں۔ انی ما منی ایریا دیر ایں انی۔ ہاں۔ ہاں، انی مزن انی بڈا بیتاں، انی ما کئی کئی ناما بگر۔ نام بگوش انی۔ انی نام عیسیٰ ابو شاکر، ہاں۔ حمزہ جمعہ، محمود فقیر، اے نزان انتش۔ اچھا۔ اے منی پیسرگیں ٹیم ءِ بچک بیتگاں۔ اچھا۔ آ درو مزن بیتاں، آ شوق دیم the. آ فلم نہ کشگاں، انی شوق صرف ما داشت۔ انی انیگیں شمئے علی عبدو پروڈکشن ءِ نام چی اور چکا بچکا انیگیں بگوش چلو۔ انی ما 12 کسیں۔ 12 کسیں۔ او مئے گروپ ءِ نامی فانتازیا 12۔ ہاں۔ ما 13 کس بیتگیں اور یکے خدا رحمتی کناتیں، مئے برات عبدالرزاق جنت نصیبی کناتیں۔ ہاں۔ اور انی ما دیگہ 12 کسیں، طبعاً منا اور استاد عبدالرحمانی اور سامر بلوشی، نبیل بلوشی، عادل بلوشی، منیر ابو سراج، احمد لود، مال اللہ بلوشی، جاسم بلوشی، طارق اور جمیل اور کسے نام ما شمشتے، یعنی منا بوشتیں، یونس۔ اچھا، شمئے فلم سینما بھی لگتا، یہ ایوارڈ آرتا، آ کون فلم بیتا؟ فلم ءِ نام وسواس، شارٹ فلم۔ وسواس۔ وسواس۔ یعنی وسوسہ، کوریا نا وسوسے دات، اشانا ایوارڈ ملت۔ آ فلم ءِ توکا چی خاصیت بیتا؟ آئی ءِ توکا ہرچی جو کریکٹر ہیں، مئے بچکا کتا مال اللہ یا۔ ہاں۔ یعنی وسواس ءِ توکا ہیں۔ اچھا۔ آ ٹیم ءِ ٹینشن ءِ توکا ہیں۔ ہاں۔ فلم شارٹ فلم ہے، ٹینشن کہاں، ٹینشن کہاں، ٹینشن کہاں۔ لاسٹ ٹائم ءَ ایشا ٹینشن ایشا کشیت۔ اے مرت۔ اچھا۔ فا اے فلم، تعریف ماگا باز رسیت، اے فلم ءِ وسواس ءِ۔ ایوارڈ بھی ماگا رسیت، عمان فیسٹیول ءَ بیتا فلمانی رسیت ماگا اے ایوارڈ، یعنی ما باز خوش بیتی۔ اچھا، ہمے فلم ءِ علی عبدو ڈائریکٹر کئے بیتا، رائٹر کئے بیتا؟ اے فلم جو سینما لگتا، شمارا ایوارڈ ملتا، شی رائٹر و ڈائریکٹر کئے بیتگ؟ مئے دو فلم سینما لگتا، یکے شارٹ فلم ہرچی گوشتش وسواس، اچھا۔ و دومی فلم سیر ہرچی لانگ فلم ہے طبعاً۔ اچھا۔ اے سیر فلم ات عمان بھی لگت اور امارات بھی لگت۔ اچھا۔ ایوہ، سینما امارات۔ اے اول بلوچی فلم ہے گلف لاپا کہ ہور بیتیں مہرجانات عربیہ۔ اور شعر چی وسواس رائٹر بیتا شاکر بلوشی اور ڈائریکٹر بیتا منیر ابو سراج۔ ماشاءاللہ۔ اور چی ایوارڈ رستی آئی نام مال بلوشی۔ ماشاءاللہ، گلیں چاروکاں باز بلائیں ہبرے کہ سینما شنی فلم لگتا، شنا ایوارڈ بھی ملتا۔ علی عبدو، شمارا لوگا چی سپورٹ ملگئے یا لوگ والا گوشن کہ بلے فلم ملنا چی؟ بازیں ایکٹر انچوشی، آئی لوگ والا انچی متاثر نہیں، بل فلم ملنا برو دگہ کار بکا انگو انگو۔ شمارا لوگا چی کوئی انچی ہبرے رستا؟ انا، مئے لوگ مردم خوشاں کہ ما فلم کشیں۔ اچھا، لوگ مردم خوش ہیں؟ خوشاں۔ چک خوشاں، درو خوشاں۔ چی واسطہ اے سوال تو جست کر؟ ہے نا؟ واللہ، منی لوگ مردم گیشتر آنی کہ منی چک باز بلوچی نزاننت۔ اچھا۔ ایوہ، عربی اوکے، یعنی، لیکن منا سپورٹ استا۔ بس گوار براتان نیمگا چی باز سپورٹ استا۔ منی یک برات بھی مانگا وہ گروپ ہورے، یعنی نفس گروپ وہ من ہورے۔ اور کم و ماتے نیمگا پیسرا چی، کم و ماتے نیمگا کم و چی کنے فلم کشے، اور ذاتی۔ لیکن رند الحمدللہ رب العالمین موشی اقتناع بیت۔ ہاں۔ دیمے شما چی پلاننگ ہے؟ شما چی کنگ لوٹتا؟ منی تمنا ہمیشی رفیق، منی برات، کہ ما درو بلوچ، پرچہ مئے گلف ءِ بلوچی، اچھا۔ شمئے پاکستان ءِ بلوچی۔ اچھا۔ ما لوٹیں یک فلم شر کنی بلوچی، آ فلم یادگار بیتی۔ ما درو ہور بئیں۔ واہ۔ منی تمنا ہمیشی کہ ما درو ہور بئیں، یک فلم کشیں۔ بالکل۔ بحرین ءِ ہستی انور غلام۔ صحیح۔ دبئی ءَ ہستیں سدھیر بلوچ۔ زبردست۔ اور جان بلوچ بھی بحرین ءَ گیں۔ ما لوٹیں ما درو ہور بیں، یک دست بیں، یک بلوچی فلم کشیں، اے فلم یادگار بی۔ مئے بلوچی زبان بلی چست بی۔ منی تمنا ہمیش ایں۔ علی عبدو، تئی آؤکیں فلم چونیں نے جو تو وت لکھتا؟ منی ہرچی فلم ہرچی سیر۔ سیر۔ او۔ ما نہ کتا۔ ما نہ کتا۔ سیر فلم ہرچی منا باز دوست بیت۔ سیر فلم فکرہ ہرچی، ہاں۔ مئے برات مرحوم اللہ رحمہ، خدا جنت نصیب کنت، امین بلوشی۔ شہ منا فکرے دات بس کہ انہ ما لوٹاں فلمی یعنی بندیں کہ انہ سے برات، سے ہمبراہاں اے لوٹاں سیر کناں۔ واہ۔ و رندا سیر خلاف بینت۔ شہ مشاکل۔ بس ہمیں منا گوشتی و ما بنائیں فلم، الحمدللہ رب العالمین۔ و فلم بھی سینما چال بیت عمان چ شما گوشت و امارات علاوہ بھی مہرجان ہور بیت۔ الحمدللہ۔ انگی شمئے آؤکیں فلم چونیں نے جو شما اے سرا کار ءَ اتاں؟ انی ما واللہ رست کنگیں گوں رفیق ءَ کار ءَ۔ بالکل گلیں چاروکاں۔ بالکل منی یک ایپیسوڈے پیداک کہ عمان ءِ توکا پنچ قسطے، آئی ءِ توکا علی عبدو مئے گونا ہمراہداری کنگ ءَ۔ مقصد اشی کہ وشیں ہبرے کتے کہ ہر جاگہ رویں ما تفاق بہ بئیں۔ تو انچو عمان ءَ ما اتکگیں تو ٹیم ما زرتگیں۔ استاد شمئے شوٹ ءِ دوران کوئی انچیں حادثے، انچیں واقعہ فنی، شما باز فلم بنائینتا کہ یار شیت کوئی کسے کپتا یا شی لگتا یا اے زار گتا یا شی مطلب نیتکا، کوئی انچیں فنی واقعہ؟ حادثہ ہچ نہ بیتا، الحمدللہ، اللہ شکر ایں، بلے شوٹنگ ءِ توکا کندگ باز بی۔ مطلب کیمرہ لگتا؟ ہاں، کندگ باز بی، وقت روت ایں۔ اچھا، نہ چے علی عبدو ککلی کا پشتا چی؟ اے پدا ما اگا ہکل داں۔ اچھا۔ شما باز کندگ ات، شوٹنگ ءِ ٹائم ءَ مکند ات۔ اچھا۔ وقت روگ ایں۔ اچھا، اچھا۔ آیو۔ اے وقت باز چی گوشنتی پابندی، چی گوشنتی پہ اردو؟ ہاں، بالکل، بالکل۔ ہاں۔ وقت گلیں چاروکاں، وقت پابند بیگ لوٹی چے کہ کسی وقت قدر نہ کو، گڑا وقت منی خیال آئیے قدر نہ کا۔ علی عبدو، استالا چی اٹکے، دگہ کوئی پروڈکشن ءَ تو اسٹوری داتا؟ نہ، کسا ما اسٹوری نہ داتا، ما بس عمان ءِ ہرچی ٹیم ءَ داتا، ما داتا، اچھا۔ عمان ءِ ٹیم ءَ، لیکن ڈن عمان ءَ کسا ما نہ داتا، خالص استال تے بھی من داتا۔ بس۔ عبدالرحمن، یک فلم بنائینگا شمارا چچو ٹیم لگی؟ ما فلم بنائینے ہفتگی توکا دو بار ما شوٹنگ کنے بس۔ اچھا، ہفتگی دو بار؟ دو بار۔ چیزے مئے بچک درو گیشتر ڈیوٹی توکا ہیں۔ اچھا۔ ہرچی ما ریٹائر ہیں، ہاں۔ ما دوئیں ریٹائر ہیں، ما دوئیں فری ہیں، آزاد پنچھی۔ ہر ٹیم فلم کشی، بلے مئے ہرچی جو ایکٹر ہیں، آ درو ڈیوٹی توکا ہیں۔ ہاں۔ فما اگا دو روچ رسی بس، جماعت روچ او سبت روچ، فرائیڈے، سیٹرڈے۔ ٹوٹل انی شما چچو فلم بنائیتا؟ چچو بنائیتا استاد؟ تقریباً 20 فلم بنائیتی۔ گیش۔ چہ 20 ءَ گیش بنت۔ 20 فلم۔ ہاں۔ 20 فلمان توکا علی عبدو ءِ چچو اسٹوری بیتگاں؟ منی تقریباً ہشت۔ ہشت۔ تقریباً ہشت۔ کوام فلم ءِ توکا شمارا مشکلات پیش اتکا کہ مطلب تنگ بیتگے تا یار، کوئی کارے خراب بیتا، مثال طور پر کہ یار شوٹ ءِ دوران کوئی بچکی ءِ مسئلہ بیتا، بیماری سیماری تو گلے چاروکاں کاینتے، کوئی انچیں مسئلہ بیتا شمارا کہ یار اے فلم بنینگا ما سک تنگ بیتے؟ ما تنگ بیتے فلم سیرا۔ سیرا کئے تنگ بی؟ سیرا کتے تنگ بی؟ ایا ناچ کڑپا کڑا بٹ اور سیرا استاد کس تنگ نہ بی؟ منی مطلب اشی فلم سیر ٹائم۔ اچھا، فلم سیر۔ ہرچی مئے رائٹر بیتا۔ ہاں۔ آئے آ وفات بی۔ اچھا۔ ما گا افسوس بیت۔ بالکل۔ ہاں۔ ما ہمیں دکھ بیتیں کم کہ شوٹنگ ما داشت فلم سیر۔ اچھا۔ ایوہ۔ شما ریہرسل کجا کنیتا؟ شما وتی اسٹوڈیو کنیتا یا انچو کوئی جرگہ مرگہ چارتا؟ اناں، ما گا اسٹوڈیو نیستیں۔ اچھا۔ انڈور برے منی لوگا۔ اچھا۔ برے علی عبدو ءِ لوگا۔ اچھا۔ برے دگہ مئے ہمراہ ہرچی ایکٹر ہمشانی لوگا۔ مئے گیشتر شوٹنگ انڈور ہیں، آؤٹ ڈور کم ہیں۔ بالکل، بالکل۔ گلیں چاروکاں، عمان ءَ منی جان تک اندازہ کہ آؤٹ ڈور شوٹ بیت کت نہ کن۔ چیا ما وتی حال ءَ گندگ ءَ ادا گرمی وجہ چی آؤٹ ڈور باز مشکلات کنتے۔ زیادہ تر اے انڈور شوٹ کناں کہ لوگی ءِ توک بی، مئے کرا پدا چون زیادہ آؤٹ ڈور ہے، بلے ادے گرم کمو گیشتر ہے، پمیشکا اے جستے زیادہ انڈور شوٹ کننتے۔ علی عبدو، عبدالرحمن جان، مئے پروگرام ءِ وہد ہلاس بیگ ءَ۔ ما شمئے باز باز منتواراں کہ شما منا ٹیم دات، ٹیم کشت منی کرا اتکتاں اور مئے دعا شمئے گون ءَ۔ وشی ہبرے تو کو ہر وہدے استال ءَ گوشے، استال ءَ شمارا ضرورت بیت، استال ہر جاگہ کہ بلوچی زبان ءِ واسطہ کارے بی، استال پروڈکشن شمئے واسطہ حاضر ہے۔ بلکہ گلیں چاروکاں ہر جاگہ بلوچی واسطہ کارے بیگیں تو استال بلکیں دو گام دیمترا بی۔ شمئے باز باز منتواراں کہ شما وتی پادانی گونا اتکتاں منی پروگرام ءِ توکا، بازینے پادانی گونا نہ ات۔ یک برے پدا شمئے باز باز منتواراں، سلامت بات اتاں اور دعائیں توکا منا بھی یاد کنتاں، ما شمارا یاد کناں۔ اے مئے واجب ہے، مئے فرض ہے، تو مئے ملک ءَ اتکے، مئے مہمان ہے۔ فا ما مہمان قدرا کنیں لازم۔ اور رفیق جان، ماشاءاللہ تو کم وقت توکا تو باز برشتے۔ تئی فلم ہر یکی چارگے چہ مزن، چہ کسان، چہ کسانی چک ترا درو زانگا۔ مسکت ء دعا خاص ما ترا گوشاں، تئی فلم باز چنگ۔ و باز تئی مشکور ایں کہ تو ماگا انٹرویو کو، تئی پروگرام ء توکا۔ و انشاءاللہ دیمترا انچو کہ ما شما گوشت یک فلمے ما ہور بیں جوڑ کنیں، شر کنیں انشاءاللہ، آ فلم یادگار بی۔ علی عبدو، نیو جنریشن ء تو چی میسج دئے؟ مشاں وشی شما باز شکر گزار شما ماگا لوٹائیں وتی پروگرام ء داپا۔ الحمدللہ رب العالمین، ما ہمے گوشاں کہ نا چو استاد عبدالرحمن گوں ملک بلوچ یک دست بئیں، یک مشت بئیں کہ انچیں فلمے بکشیں کہ نا درو مردم ء تعریف ء بدیں۔ عبدالرحمن، تو نیو فلم میکر ء چی میسج دئے کہ انچو ڈائریکٹر بہ بنا، ہیرو بہ بنا، پروڈیوسر بہ بنا، رائٹر بہ بنا، بازینے آئے لوٹی کہ ما سکیں، تو آئے چی میسج دئے؟ منی میسج ہمیشی پہ نوکیں ایکٹرانی واسطہ، کدی غرور مکن۔ بے شک۔ کدی غرور مکن، تو غرور کنے، جہل کن۔ کدی غرور مکن۔ صحیح۔ منی میسج ہمیشی پہ نوکیں ایکٹرانی واسطہ۔ وقت نفس الشيء، یعنی ہر ایکٹر بیتے، چہ نوک بیتے، ما گوشاں وقت ء قدر ء بکن۔ ہر ایکٹر بیتے او ڈائریکٹر بیتے، تو وقت ء قدر نہ کرے، ترا ہچ برز نہ روت۔ بالکل گلیں چاروکاں، تکبر منی اللہ ء پسند نہ۔ اللہ برز کن گڑا اللہ جہل بھی کن۔ کہ ہر عروج ء یک زوالے است۔ تکبر مکنے، تکبر اللہ ء پسند نہ۔ ہمیشہ وتا جھکینے، اللہ شمارا سیدھا کنتے۔ اگر شما وتا سیدھا بکنے، گڑا اللہ شمارا جھکینی۔ تو تکبر مکنے، بلائیں بلائیں مارا شمارا چی فنکار بیتگاں، شتگاں کجا؟ اللہ بچے یکی منٹا عزت ء تہس نہس کا، اللہ بچے یکی منٹا عزت آسمان ء کنا با۔ تو تکبر کنگ نہ لوٹی۔ استاد جان، گڑا پدا شمے باز باز منت وارا کہ شمنی پروگرام ء توکا اتکتا، منا باز خوشی بیت۔ اللہ شمارا سلامت کنا۔ بس صبر، پیسر ما خلاص کنیں اے پروگرام ء۔ مئے کرا گفٹ ہستیں چی فنٹازا 12 ء نیمگا اور شمئے واسطہ اسٹائل فلم ء واسطہ۔ اے طبعا عمان شعار خنجر۔ گلیں چاروکاں، اے عمان ثقافتی چیزے خنجر، بلکہ شما شیا گندتا بھی بازیں جاگہ عمان تو شما انٹر بیتا شنی ثقافتی چیز ہمیشہ، مطلب کہ عمان مردمانی پہچان ہمیں خنجر ہے۔ عبدو جان، باز باز منت واراں۔ انشاءاللہ اے شمئے ثقافتی چیزے خنجر مئے اسٹوڈیو توکا ایر بی اور شمئے یاد ہر وہدے مئے دلان توکا باں کہ عمان ء دوست و سنگتانا مارا باز عزت بخشت اور شی چی بلائیں تحفہ بلے چاروکاں ہچ نہیں کہ کسی وتی ثقافت ء طرف دگے۔ باز باز منت واراں شمئے۔ مشکور۔ ڈسکرپشن ء داتگیں لنک ء کلک کنے اور ورلڈ نور ایپ ء ڈاؤن لوڈ بکنے۔